चले ये हम पढ़ रहे हैं 42 पेज पे आहे आसमान। ठीक आहे, हिकिड़ो नज़म आहे ऐं हिन में दरअसल ही कंहिं लिखियो आहे, ही लिखियो आहे किशन चंद बेबस, हिकिड़ो वॾो शाइर रहियो आहे सिंध जो। हिन जी 25 फेब्रुअरी 1885 में हिन जनम वरितो लाड़काणे शहर में ऐं पोइ 1947 में ॾींहुं ॾे। हिन जे बारे में मशहूर आहे त उन दौर में छाकाणि त पाण वटि पर्शियन ॿोलीअ जो वॾो असर हो, त शाइर जेके आहिनि पर्शियन लफ़्ज़ हणंदा हुआ शाइरी में, पर हिन निज सिंधी लफ़्ज़ हणिया ऐं हिन जा तमामु ॿाराणा नज़म ऐं गीत तमामु मशहूर आहिनि, मुख़्तलिफ़ टेक्स्ट बुक्स में आयल आहिनि। तंहिंकरे अॼु ही पाण पढ़ंदासीं। ही आसमान जे बारे में चयल आहे, माना आसमान सां थो ॻाल्हाए त आसमान जो माना हैरत ई थी वठे त आसमान केॾो करिश्मो आहे अलाह ताला जो। ठीकु आहे, हाणे ही आसमान जे बारे में ॻाल्हाए थो त पाण छा कंदासीं, जेके टे लाइनूं फर्स्ट आहिनि, आउं पहिरीं पढ़ंदुसि, पोइ तव्हांखे मुंहिंजे पोयां पढ़णो आहे। ठीकु आहे, जेॾी महिल बि आउं इहे टे लाइनूं पढ़ां, तव्हांखे इहे मुंहिंजे पोयां पढ़णो आहे, बाक़ी आउं पाण पढ़ां थो। सही आहे, इहे प्रैक्टिस करणी आहे असांखे, बहितर अंदाज़ सां तरनम सां पढ़णो आहे, न फ़क़ति पढ़णो आहे पर सम्झणो बि आहे त शाइर आसमान जे बारे में छा थो चए। चए थो, ऐ आसमान नीला तारनि संदा वसीला, कंहिं हाल ते हली थो, कंहिं चाल ते चली थो। ऐ आसमान नीला तारनि संदा वसीला, कंहिं हाल ते हली थो, कंहिं चाल ते चली थो। मूं सां न कुझु ज़ली थो, पाणा करे झली थो। ऐ आसमान नीला तारनि संदा वसीला, ऐ आसमान नीला तारनि संदा वसीला, कंहिं हाल ते हली थो, कंहिं चाल ते चली थो। हाणे आसमान खां थो पुछे, चए थो ऐ आसमान नीला, छाकाणि त आसमान जो कलर हूंदो आहे नीलो, नीलो, ठीकु आहे, स्काई ब्लू, तारनि संदा जंहिं ते तारा बि हूंदा आहिनि। चए थो कंहिं हाल ते हली थो, माना हिनखे हैरत आहे त हुनजी हाल कीअं आहे, हुनजी चाल कीअं आहे, कंहिं चाल ते चली थो। माना हिनखे हैरत थी थिए त आसमान जूं इहे चालूं आहिनि कहिड़ियूं, मूं सां न ॻुझ सली थो। ॻुझ माना राज़, मूंखे जी ॿुधाई बि कोन थो, पाणा परे झली थो, माना पाण तमामु परे आहीं मूंखां। ठीकु आहे, चए थो मूंखां इलाही परे आहीं, अलाए कहिड़ा ॻुझ आहिनि, तुंहिंजी कहिड़ी हाल आहे, तुंहिंजी कहिड़ी चाल आहे, मूंखे त सम्झ में कोन थी अचे। ठीकु आहे, आसमान जा राज़ आहिनि उहे हिन शाइर खे सम्झ में कोन थो अचे। वरी चए थो, तेज़ी नज़र सां न्यारी, धरतीअ ते बाहि ॿारी, माठी निघ सां ठारी, थो हेठि खीर हारी। तेज़ी नज़र निहारी, धरतीअ ते बाहि ॿारी, माठी निघ सां ठारी, थो हेठि खीर हारी। तुंहिंजा ही नेण न्यारा, सिज चंड नाम वारा, ऐ आसमान नीला तारनि संदा वसीला, कंहिं हाल ते हली थो, कंहिं चाल ते चली थो। मूं सां न ॻुझ सली थो, पाणा परे झली थो। तेज़ी नज़र निहारी, जेॾी महिल तूं नज़र तेज़ थो विझी, माना सिज बाक़ाइदे जेॾी महिल टामे जीअं माना चमके थो, धरतीअ ते बाहि ॿारे, केॾी महिल ईअं थींदो आहे न, तेज़ तमामु चमकंदो आहे त पोइ धरती टामू थी वेंदी आहे, गर्मी हूंदी आहे, पाण ॿाहिरि निकिरी बि कोन सघंदा आहियूं। चए थो माठी निघ सां ठारे, ऐं केॾी महिल वरी तुंहिंजो राज़ इहो आहे, तुंहिंजी चाल इहा आहे त सफ़ा माठ थी वेंदो आहे, माना सिज लिकी वेंदो आहे, सफ़ा माठ थी वेंदो आहे, थो हेठि खीर आणी। पोइ जेॾी महिल माठ सिज थी वेंदो आहे, ॿरंदो कोन पियो आहे, त पोइ छा थींदो आहे, हेठि खीर हारबो आहे। हे ॾिसो न, अछा अछा कणा आहिनि, माना बरसाति पवंदी आहे। ईअं ई थींदो आहे न, जेॾी महिल उस ख़तमु थी वेंदी आहे, मौसम झुड़ारो थी वेंदो आहे, त ओॾी महिल छा थी वेंदो आहे, ओॾी महिल वरी हू खीर जीअं माना मींहुं वसाईंदो आहे। چئي ٿو ته تنهنجا هي نيڻ نيار، معنيٰ تنهنجا عجيب نيڻ آهن، نظارا آهن، تنهنجون اکيون آهن، معنيٰ هي سج، چنڊ، معنيٰ عجيب هڪڙا وڏا نالي وارا آهن، ڇاڪاڻ ته اهي به سڀ ان آسمان ۾ آهن. وري اڳيان ڇا ٿو چئي؟ واسينگ ڦڻ پٽن ٿا، هڪ ٻئي سان مڻ مٽن، مڻ مٽن ٿا، ڪيئن سيگهه ۾ سٽن ٿا، ڪيئن جلد ۾ جهٽن ٿا. واسينگ ڦڻ پٽن ٿا، هڪ ٻئي سان مڻ مٽن ٿا، ڪيئن سيگهه ۾ سٽن ٿا، ڪيئن جلد ۾ جهٽن ٿا. اهڙيون عجيب رانديون آهن ڪٿان تو آنديون، اي آسمان نيلا، تارن سدا وسيلا. اي آسمان نيلا، تارن سدا وسيلا. ڪنهن حال تي هلي ٿو، ڪنهن چال تي چلي ٿو. مون سان ڪجهه سلي ٿو، پاڻان پري جهلي ٿو. اي آسمان نيلا، تارن سدا وسيلا. هاڻ هن ۾ ڇا ٿو چئي ٿو؟ واسينگ ڦڻ پٽن ٿا، هڪ ٻئي سان مڻ مٽن ٿا. معنيٰ هي وري واسينگ چئبو آهي ڪاري نانگ کي، معنيٰ جيڪو ڀوائي ٿو ڪارو نانگ، معنيٰ هي ان سان ٿورو ڪمپيئر ٿو ڪري. چئي ٿو جيئن واسينگ نانگ جيئن ڦڻ پٽن ٿا، ڦڻ معنيٰ نانگ جيڏي مهل وڏو وات ڦاڙيندو آهي ان کي ڦڻ چوندا آهن. هڪ ٻئي سان، ۽ نانگن جي راند ڪهڙي هوندي آهي؟ هو پاڻ سان مڻ مٽيندا آهن. نانگن جي ڪڏهن مڻ ان جو معنيٰ موتي داڻو ان جي مٿي تي هوندو آهي، اهو هڪ ٻئي سان موتي مٽيندا آهن، انهن جي اها راند هوندي آهي ۽ اهي تمام ايڏو ايڏو جلدي جلدي ڪندا آهن. ٺيڪ آهي، معنيٰ جيئن آسمان پنهنجا ڪرشما جلدي جلدي ٿو بدلائي، چئي ٿو مون کي لڳي ٿو ته تنهنجي راند به انهن نانگن جيان آهي، اهڙيون عجيب رانديون. چئي ٿو تو اهڙيون رانديون آنديون ڪٿان آهن؟ معنيٰ ڪيڏي مهل صفا چمڪي پيو، چنڊ چمڪي پيو، ڪيڏي مهل سج اچيو وڃي، ڪيڏي مهل جهڙ اچيو وڃي، عجيب رانديون آهن. هن کي حيرت ٿي ٿئي. هاڻ وري اڳيان ٻئي سان ٻي وري ڪهڙي ٿو ڳالهه ٻڌائي؟ آسمان جو اهو ڪرشمو آهي. چئي ٿو گجگوڙ جيئن، گجگوڙ جيئن گسي گجي ٿي، مرليء جي ڌم مچي ٿي، نانگڻ کيوڻ اچي ٿي، لهرون هڻي نچي ٿي. گجگوڙ جيئن گجي ٿي، مرليء جي ڌم مچي ٿي، نانگڻ. ٿي. معنيٰ جيئن جيئن گجگوڙ ٿيندي آهي، اوڏي مهل وري ڇا ٿيندو آهي؟ مرليء جي ڌم مچي ٿي. معنيٰ گجگوڙ سان گڏ وري هڪڙو آواز ٻڌندا آهيو، چئي ٿو ڄڻ ته مرلي ٿي وڄي. نانگڻ کيوڻ اچي ٿي، وري کيوڻ ايندي آهي ۽ اها کيوڻ ڪيئن هوندي آهي؟ نانگڻ جيان هوندي آهي. ڄڻ ته نانگ پيو هلي آسمان ۾. ائين هوندي آهي نه ٽيڙي ٻيڙي، معنيٰ نانگڻ جي لهرون هڻي نچي ٿي. ۽ وري اها ڪيئن کيوڻ ڪندي آهي، معنيٰ لڳندو ائين آهي ته کيوڻ آسمان ۾ ڊانسون پئي ڪري، نچي پئي، ڪيڏي مهل هيئن ايندي، ڪيڏي مهل هيڏانهن ويندي، ڪيڏي مهل هيڏانهن ويندي، معنيٰ جيئن ماڌوري نچندي آهي، تيئن کيوڻ به ائين نچندي پئي آهي. معنيٰ جيڪو عجيب ڪرشمو آهي، تنهنجو اندر ڇڄي ٿو ۽ پوء ڇا آهي، جيڏي مهل تنهنجو اندر جيڪو کلي ٿو پوي، ڇڄي ٿو پوي، ٽٽي ٿو پوي، روئندي ڀڄي ٿو ۽ پوء وري ڇا ٿو ٿئي؟ معنيٰ هي پلڪ جيڪي آهن Eyelids آهن، انهي مان معنيٰ اهو پاڻي وهڻ شروع ٿو ٿئي. معنيٰ جيڏي مهل کيوڻ هوندي آهي، گجگوڙ هوندي آهي، پوء اچانڪ آسمان ڦاٽي پوندو آهي ڄڻ ته ڀڄي پوندو آهي، ٽٽي پوندو آهي ۽ پوء برسات وسڻ شروع ٿي ويندي آهي. معنيٰ اهو آسمان جو هي ڪرشمو ٿو ٻڌائي. معنيٰ چئي ٿو آسمان جا رنگ ته ڪيڏا آهن. وري پوء ڇا ٿو چئي؟ سهڻا لڳڻ سدائين، ٿو اڏلک جان ٺاهين، بادل مٿان اڏائين، ڇا راند ٿو رچائين. سهڻا لڳڻ سدائين، ٿو اڏلک جان ٺاهين، بادل مٿان اڏائين، ڇا راند ٿو رچائين. ڇا صبح سون ڏنگي، ڇا شام لال رنگي، اي آسمان نيلا، تارن سدا وسيلا، ڪنهن حال تي هلي ٿو، ڪنهن چال تي چلي ٿو، مون سان نه ڪجهه سلي ٿو، پاڻان پري جلي ٿو. چئي ٿو وري پوء ڇا ٿو ٿئي؟ هڪڙو ٻيو به تنهنجو رنگ آهي. اهو ڪهڙو آهي؟ سهڻا لڳڻ معنيٰ انڊ لٺ ڪڏهن ڏٺي اٿو نه جنهن ۾ برسات پوء وري بادل مٿان هڪڙي انڊ لٺ هوندي آهي چئي ٿو اهو وري مون کي لڳندو آهي ته لغڙ آهي بادل مٿان ان جي ڇا راند ٿو رچائي انهي تي به هن کي حيرت ٿي ٿئي ته اها وري تنهنجي هڪڙي عجيب راند آهي چئي ٿو وري رنگ ڏس تنهنجا صبح جو ڇا صبح سون ڏنگي معنيٰ صبح جو تون معنيٰ هوندو ئي سون جيان تنهنجو رنگ جيڪو هوندو آهي ۽ رات جو وري ڇا شام لال رنگي شام جو وري آسمان جيڪو آهي اهو لال ٿي ويندو آهي معنيٰ آسمان پنهنجا رنگ به بدلائيندو آهي ڪيڏي مهل ڪهڙو پيو نظر ايندو آهي ڪيڏي مهل ڪهڙو پيو نظر ايندو آهي سمنڊن جي مٿان ان جو عجيب رنگ هوندو آهي شام جي ٽائيم تي عجيب رنگ هوندو آهي ته صبح جي ٽائيم تي ٻيو رنگ هوندو آهي اهو سڄو ئي ٻڌائي ٿو. هاڻ آخري مصرع وري اهم آهي. ڌرتيء سان سر گسائڻ، ڏوران رڳو پسائڻ، دوکو نظر کلائڻ ۽ ڀورڙا ڀلائڻ. ڌرتيء سان سر گسائڻ، ڏوران رڳو پسائڻ، دوکو نظر کلائڻ ۽ ڀورڙا ڀلائڻ. تو ڏانهن ڀڄان مان جيئن ٿو، بي بس ڀڄين تون تيئن ٿو، اي. آسمان نيلا، تارن ترا اجيلا، اي آسمان نيلا، تارن ترا وسيلا، ڪنهن حال تي هلين ٿو، ڪنهن چال تي چلين ٿو، مون سان نه ڪجهه سلين ٿو، ڪاڻا ڪري جلين ٿو، اي آسمان نيلا، تارن سدا وسيلا. هاڻ هن ۾ ڪڏهن نوٽ ڪيو اٿان؟ چئي ٿو ڌرتيء سان سر گسائڻ، ڏوران رڳو پسائڻ، معنيٰ پريان کان توهين ڏسندا، هتان کان توهين ڏسندا نه، جنهن ۾ کليل ميدان تي هوندا توهان کي لڳندو ته آسمان جيڪو پري آهي اهو ڄڻ ته ڌرتيء تي لٿو پيو آهي. معنيٰ ڄڻ ته هو ڌرتيء سان سر پيو گسائي، پنهنجو مٿو پيو گسائي. ائين لڳندو آهي نه؟ پريان پريان کان لڳندو آهي ته آسمان زمين تي لٿو پيو آهي. چئي ٿو دوکو نظر کي لاهڻ. معنيٰ اهو نظر جو کي تون دوکو ٿو ڏين. مون کي ائين ٿو لڳي. معنيٰ اسين جيڪي اٻوجهه ڀورڙا معنيٰ اٻوجهه ماڻهو آهيون، سادا ماڻهو آهيون، انهن کي لڳي ٿو ته آسمان زمين تي لٿو پيو آهي. پر چئي ٿو جيڏي مهل آئون ڊوڙي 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 تو ڏانهن ڀڄان ٿو ۽ ڏسان ٿو ته يار آسمان زمين تي لٿو پيو آهي، وڃي آسمان کي ڀاڪر ٿو پايان، وڃي آسمان سان ملان ٿو. پر چئي ٿو جيڏي مهل آئون اتي اچان ٿو بي وس ڀڄين ٿو، پوء وري بي وس کان تون پري ڀڄيو ٿو وڃين. اتي وري جيڏي مهل آئون پهچان ٿو ته اتي وري مون کي آسمان لڳي ٿو ته مٿي ئي آهي، تمام پري آهي. تنهنڪري اهي تنهنجا عجيب نمونا آهن. صحيح آهي؟ اي آسمان نيلا، تارن سدا وسيلا، ڪنهن حال تي هلين ٿو، ڪنهن چال تي چلين ٿو، مون سان نه ڪجهه سلين ٿو، ساڻا پري جهلين ٿو، ڪنهن حال تي هلين ٿو، ڪنهن چال تي چلين ٿو. چلو thank you so much.